گئے جی 37 منٹ، 6 بجے تے 37 منٹ۔ باہر لو ہوئی گئی، نماز ٹائم ختم ہوئی گیا، پر اج جھڑ ہے، سٹل جھڑ رہسن دیہاڑی پوری۔ تے ٹیمپریچر تقریباً 16، 17 پر رہسی، اس تو اوپر نہیں جانا۔ یعنی کہ اج ٹھنڈا موسم ہے۔ بوٹے دے پھل چنگے پئی گئے۔ اج نا موسم جھڑاں آلا ہے جی، بالکل دھپ نکلی ہے۔ ٹائم ہوئی گیا 7:45، بلکہ سوری، ten to eight ہوئی گئے۔ اج دیہاڑا آ ٹیوزڈے، 27 تاریخ ہے۔ تے ٹیمپریچر اج تھلے ہی رہسی، زیادہ نہیں ہونا لگا، 17، 18 دسنے تے۔ چلو۔ ہاں جی ابا جی، کدھر تیار ہوئے ہو اج، کدھر جائی رہے ہو؟ او جائی رہے ہاں جی، نذیر کنگری والا فوت ہوئی گیا، اس نے جنازے پر جائی رہے ہاں۔ ماموں تے ابا جلے جی اس ویلے جنازے پر۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اور سارے اساں جا رہے ہاں، چوہدری نذیر کنگری والا وفات پائی گئے، تے اس نے جنازے پر جلے اساں چاچا بھتریا۔ اتھوں پتن پر چڑھساں، نوتلا روڈ۔ ٹھیک ہے، جاؤ۔ ہاں، انشاءاللہ 11:30 بجے جنازہ۔ چلو صحیح ہے، 8:15 ہوئے نے۔ ہاں، انشاءاللہ ہن جانے ہیں جی، اساں گاڑی ہن چھکنے ہیں، چھر چھر۔ اج ساڑے گوانڈی ہے جی چوہدری چاچا عدالت، انہاں نے بردر ان لو فوت ہوئی گئے پار کنگر ڈھوک کنگری، چوہدری محمد نذیر، او فوت ہوئی گئے تے جلے جنازے ہو رہا تھا، دوئے جنے جلے سویلے سویلے۔ اتھوں جاسن موڑی، موڑی تو پار جاسن سدھے نونٹلے۔ ہاں، نونٹلے جاسن تے نونٹلیاں سدھے پھر کنگر تے کنگری۔ کیا حال ہے؟ گڈ مارننگ۔ ٹھیک ہو؟ کیا تکنا پے؟ کارٹون تکنے سویلا سویلا اٹھی تے۔ ٹھیک ہے، تک۔ ٹائم ہوئی گیا جی ten to nine۔ اے اج باہر نا ویو۔ موسم تھوڑا جہا صاف ہویا، پر سٹل جھڑ ہن اگے پچھے۔ ہن ککڑ کھولاں۔ آ جاؤ رانو، رانو آ جا۔ چلو، چلو۔ یہ لو، یہ ڈالو ان کو۔ وہاں پر، وہاں پر ڈالو۔ اوپر، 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 اوپر۔ ہاں۔ سمیر سویرا سویرا دھپ لوائی رہیا، دھپ نکلی وی ہن تھوڑی جی، ویسے تے جھڑ ہی سی۔ محمد عیسیٰ، تو کیا کرنا پیا ہے؟ دودھ پی رہے ہو؟ او واہ۔ سنگیو، میں بنان لگا اج گنیل۔ ہاں کیتا بھائی؟ اس واسطے چاہینا اک کڑگا، اے ربڑاں چاہینیاں، اس نے اپر اس کی آخنے اساں چمٹا۔ جی اردو شردو نہیں پتہ، پر اساں اپنی زباناں چ ہی آخنے آں۔ اے سپیشل ربڑاں میں آندیاں واں جڑیاں چائنا تو بنی اچھنیاں، ویسے اتھوں وی ربڑاں لبھی جانیاں۔ اس کی بننے واسطے اتھے تساں کی اک ہور ربڑ چاہینی، ربڑ ہونی چاہینی۔ ویسے اے بالاں کی لانے آلی ربڑ میں او آندی، تے جڑی دوئی ہونی نسواری نی گتھیاں وی چڑھی یا پیسیاں وی چڑھی، اس نے نال وی بنی سکنے ہو، پر اے بننی ڈاڈھی پینی اتھے۔ ہن میں تساں بنی تے دسنا آں، پھر گنیل بنائی تے۔ دیسی جگاڑ، دیسی کڑگا، تے چائنا نی اپر ربڑاں، تے چمٹا، چمٹا اساں آخنے اپنی زباناں چ۔ ہن ہتھا وچ پاؤ بٹا، جس کی آخنے اساں گولی، پتھر نکے نکے لوڑساں ہن باہروں، تے پھر مارو نشانہ۔ اوئے ہوئے۔ پریشر والی ہے نا؟ ہاں۔ اے آئی گئی جی گلیلے نیاں گولیاں۔ ہن تکو میں کوئی چیز لوڑنا ہے، کاں ہی لبھنا پیا، کاں کی کیا ماراں؟ کوئی چیز چنگی جی لبھے نا، اس کی میں ماراں نشانہ۔ کاں کی میں صحیح سیدھا کرساں تے نسی جاسی۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ تساں نا ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ میں بھی ٹھیک ٹھاک ہاں الحمدللہ۔ تے سب سے پہلے میں تساں کی آکھساں کہ اج نا ولاگ اگر تساں کی چنگا لگا تے لائک شیئر بھی کرے تے مکی سبسکرائب بھی کرے۔ تساں تکنے پے جی قاضی جی چھترو، تے میں ہاں تساں نا میزبان قمر شہزاد۔ ہن جلے ہاں میں بازارے وچ، تکی کنو تیار ہوئی گیا۔ تے کوئی بازارے نے ویو کراساں تساں کی، تے ہور جیڑی جیڑی نویں جا پر گیا، او بھی تساں نال شیئر کرساں۔ تے اچھو جلاں ہن بازار۔ چوہدری رضوان، اے میں تہاڑے گھر آیا ساں، پر اتھا بندہ ہی کوئی نہیں۔ میں تہاڑے ڈیڈ کی لوڑنا آں، کیونکہ انہاں نی اک ریکویسٹ سی، کوئی انگلینڈ تو، یو کے تو آئی ہوئی، انہاں نی فلم بنانی سی، ڈھوک مقدمہ۔ تے انہاں کی کلا نا لوڑنا پیا، لبھنے کونی، پتہ نہیں کتھا بزی ہے۔ کتا تہاڑا مکی گھورنا پیا، تے ماسی بھی کونی گھر۔ چلو بازارے تکساں کورا مطلب مل جان، بازار تو جانے کونی، بعد وچ پتہ کرساں کورا لبھی گیا تے۔ اے تکی کہ کتا کتنا بھونکنا مکی۔ جناب میں پجی آیا بازارے چ۔ اے ساڑا بازار ہے، مین روڈ، سمجھی لو چھترو بازارے نے میں بشکارے وچ۔ لوکاں کی پانی پینے تے نہیں لبھنا تے اے روڈاں نی حالت تکی سکنے تساں۔ او اتھا سیلاب آیا ہوا، موٹر سائیکل والا بندہ تے گڈی کو آئی گیا تے کپڑے خراب، یعنی کہ تساں نماز نہ پڑھ سکنے۔ گڈی لگی میں تکساں، ذرا آہستہ کر دوستا، ذرا تھوڑی، اے تکی سکنے ہو کہ کیا اتھا حالات ہے۔ اتھوں بندہ کراس نہیں کری سکنا، پیدل تے مڑی۔ اے میں پہنچی گیا جی چوہدری زاہد نی دکاناں پر۔ چوہدری زاہد ویلڈر۔ اج آپو لگا ہوا تھا۔ آپو کم کرنا تے نال جیڑا نا انہاں نے تائیں لایا ہوا سی نال نا۔ رکھے بندے دو۔ ایک آ بندہ کم کرنا پیا۔ ایک آپو بیٹھے ہوئے تے ایک آ بندہ کم کرنا پیا۔ اے سارے ویلڈ کرنے پے تے کچھ سپیشل گریڈ بننے پے۔ یہ ڈائمنڈ چادر ہے، 18 گیج مال اچ تیار ہونا پیا۔ اس کی ڈائمنڈ چادر آخنے۔ جی۔ یہ ڈائمنڈ چادر پھلاں نی، یعنی کہ یہ کوئی سپیشل چادر ہے، اس نے گیج بننے ہوئے۔ یہ بس وہ بنتے ہوئے نا، تیار ہوئے۔ یہ تیار ہوئے تقریباً انہیں کی پینٹ لانا، تے پھر ہتھیاں شتھیاں لانیاں۔ نکا نکا کم تے رہنا نا، پر کیا آخنے انہیں، ڈھانچہ تیار ہے۔ کٹنا پیا۔ میں انہاں نے سنگلاں شنگلاں نا مال کرنا ہوندا ہے۔ ہے گرل آئیاں؟ ہاں، اوہ تے۔ ماجد، اے تکی کہ تہاڈی گرلاں تیار ہونیاں پیاں۔ جے کوئی فرق پھر آیا تے بایاں میں چینج کرائی اوڑاں، انہاں میں بعد وچ بایاں لیٹ تے پھر ایک واری بنی گئیاں تے پھر بھنیاں بڑیاں مشکل ہوسن۔ اے تے دسنا پیا، اے کیا آخنے ہونے، انہیں تے بینڈ پے بڑے۔ استاد گلائی وچ کرنے پے کچھ تھے، اور کرنے کیا تک ہے، می تے دسنا کوئی نہیں، کیونکہ مارنے نے جلا لشکار۔ آئے ہائے، آئے ہائے۔ کم اس ویلے صحیح چھایا ہوا جی، الحمدللہ۔ ایک باری گرل ایک پئی وی، ایک تیار ہونی سی۔ اگر انہاں نال جالیاں لگسن کرنے تو بعد، پھر کل ہور کیا کیا لاسن۔ اے تیار ہوئیاں پیاں وا دا۔ چھ ادھر پیاں وا، ایک اے ست، ایک او پار جا رہنی ہے جا، اس کی بنانے جو رہنا نے، او اٹھ۔ اے تقریباً تیار ہوئی۔ سناؤ جی، کوئی ماجد دا سکھ سنیہا؟ دعا کریے، ماجد دا کوئی سکھ سنیہا نہیں۔ کوئی سکھ سنیہا نہیں؟ کوئی نہیں، روز میں کوئی آ تے بھائی اور چکیا نا۔ نہ، ملاقات ہونی رہنی، آج کل فون نا دور ہے، تساں پتہ۔ نہ، نہ، صحیح ہے۔ چلو ٹھیک ہے نا، ویری گڈ۔ ادھر کبوتر اپنا دانا چگی رہے جی۔ چاہ پیساں میں زید کولوں، تساں کول نہ پینا۔ زید آرڈر کرسیا۔ اے جوڑا بچے کڈے ہوئے نے جی، ماشاءاللہ۔ اے او اندر کسے جس طرح جس جوڑے نے ایک بچہ آ، ایک اے اپر بچہ آ، اے وی کسا کی جوڑے نا آ۔ اے بالکل تازہ بچہ۔ ہائے ہائے، اے تازہ بچہ ہے جی، منو لوت۔ اجے دو دیہاڑیاں تریاں نا آیا۔ ادھر انڈیاں پر بیٹھی ہوئی۔ ادھر بھی کھڈیا، ادھر آئے، اے مطلب بالکل ایک دیہاڑی نہ لگنا۔ ادھر بھی بچہ ہے، بچہ باہر کرے نا۔ اے بس اجے ہی کھڈیا، پتہ لگا۔ اس بھی بچہ ہی کھڈیا ہوا جی۔ واہ جی۔ زید کول ایک اور چیز ہے جی، میں تکی اج۔ اس تے مرغا بھی ڈکیا ہوا تھا۔ واہ۔ واہ مرغیا، واہ۔ اے کیڑی جگہ نا مرغا آ؟ واہ، ماشاءاللہ، زبردست۔ ہاں جی۔ اے جناب کونڈے شونڈے بنائی رہیا کوئی گیڈاں نے۔ واہ، اے دانش ہے جی۔ ہن تاں پچھانا نہیں ہونا۔ داڑھی شاڑھی آئی گیس نا، پہلے ینگ سی بہوں۔ شیر نا سنگی۔ ہاں۔ ٹھیک ہے پھر، ٹھیک ہے چاچو، ملنے ہیں پھر بریک تو بعد۔ ٹھیک ہے جی، اللہ سوہنے حوالے۔ اصلی اج میکی فرمائشاں ہی بہوں، فلماں نہیں پوریاں ہوئیاں ماڑیاں، میں کوئی پوریاں ہوئن تاں پھر میں کوئی بہوں، پر میشا کیا بہن نہیں دینے میکی یو کے لے۔ اتھا بھی نہیں بہن دینے، اتھا بھی نہیں بہن دینے۔ یہ تو گل صحیح ہے نا۔ میں تو خوش ہاں، میں فرمائشاں کرنے والا، ماڑا فلماں تکنے تو تھے نا، تاں ہی فرمائشاں اچھنیاں نا۔ چلو انشاءاللہ۔ کیا خیال ہے جی؟ ٹھیک ہے نا جی، بڑی خوشی نی گل ہے۔ خوشی نی گل ہے، چلو جی۔ بابا طارق، سعود شاہ، ہوٹل پر پئی۔ بابا برکت بیٹھے ہوئے، بابا خادم بیٹھے ہوئے، سائیں بیٹھے ہوئے ادھر۔ کچھ بندے ادھر چاہ پینے پے، پتہ نہیں کون کون آ، میں جاننا کون آنے پیا۔ سامنے جڑا بیٹھا ہے، کون جاننا، باقی جاننے لے۔ حاجی قاریاں صاحب بیٹھے ہوئے ہیں۔ یوسف بھٹی، بھا پکوڑا، پکوڑیاں والا سر۔ ادھر بھٹی ہور بیٹھے ہوئے۔ بھا پکوڑیاں والا۔ ایک اے جوان ہے، بھا پکوڑے آلے نا پتر ہے، ہمارے نال بیٹھا ہوا چوہدری غالب ہے، ایدا۔ اساں چاہ پینے پے سی اتھا۔ خوبصورت نے ہوٹل۔ خوبصورت نے ہوٹل ہے نہیں، ہاں، اس نا نام کوئی نہیں یاد رہنا، خوبصورت۔ اے خوبصورت ادھر بھٹی صاحب کی دکان کھلی ہوئی، بندہ کوئی اندر نہیں سنا۔ سکول والے بالکل سامنے، بالکل سامنے نا، بلکہ اساں پوسٹ آفس بالکل سامنے آ، تے ماسٹر مجید، ماسٹر مجید۔ اے ساڑا پوسٹ آفس، اے ماڑے تو بڑا ہے جی، ماڑے تو پہلے نی بلڈنگ ہے۔ اے سارے تو بڑا ہے۔ اے تساں بھی بڑا؟ ماشاءاللہ۔ اے اتھا سکولاں نا ساڑا گیٹ ہونا سی جی، پہلا گیٹ جیڑا میں تکیا۔ اتھا نال ٹینکی ہونی سی پانی۔ نال ہی ٹینکی، سجے ہتھے۔ سجے ہتھے پر۔ اتھوں اساں اندر بننے رہے ہاں، کوئی سال ایک جگہ میں اتھوں جانا رہیا تے پھر ادھر گیٹ ہوئی گیا۔ او گیٹ آ ہن، بڑا گیٹ، ہن مین گیٹ ادھر لگا ہوا۔ اے کمرے ماڑی چھوٹی، بلکہ میں سکول اچھنا سا بنتے۔ اتھے اساں چھیویں پڑھی، تے اے جیڑا بڑا کمرہ ہے، پہلا اتھے ستویں پڑھی سی، تے پھر پار لگی گئے ساں۔ شہزاد تے رضوان ملی گئے مکی اتفاق نال، کیا پتہ کدھر جلے سے، میں ڈکی کندے۔ میں اے بھی ماڑے ولاگ کی اچھا۔ اے نعمان شوکت نے ابو شوکت صاحب، پہلوان شوکت۔ جی۔ ہیں جی؟ یہ گل ہے۔ پچھے فیضان بیٹھا ہوا۔ اے جناب جائی رہے، اج ٹورا کرنے میں تھوڑا بازار ہے نا، تے اس تو بعد پھر اچھی طرح کیرم نی گیم بھی لانی۔ کیوں جی؟ انشاءاللہ۔ لگسی نا؟ ہاں، ضرور۔ ٹھیک ہے۔ شعیب پکوڑیاں والا پتہ نہیں کیا بانا پیا، چروکنا ہی رولا پایا بس۔ نواز شریف نی تقریر کرنا۔ سپیشل ریکویسٹ آوے جی، آولی نی فلم آنی۔ تو میں جلیا تھا، آولی میں پتہ لگا انہاں نے گھر آیا۔ اتھا ساڑے خان صاحب رہنے۔ اے گھر ہن ساڑے انکل صدیق نے۔ السلام علیکم۔ اے آولی ہے جی، اے ہونی سن آولی، کدے زمانے چ کمہار بنانے ہونے سن، اج کل اے سپیشل دکاناں پر اچھنیاں، بلکہ فیکٹریاں چ بنی بنی اچھنیاں۔ او آولیاں نے تو تھوڑیاں بڑیاں وی ہونیاں سن، اس طرح تھلے جانیاں سن، ہائیاں ہونیاں سن لمیاں تھوڑیاں۔ تے اے اج کل بنتا وا اوہا فیشن ہے، پر اے نقلی آولی سمجھی گنو۔ پر اے آولی ہے، اے ہونی سی مٹی نی بنی وی، پانی پینے آلے لوگ۔ اے سپیشل مسجد وچ بڑیاں بڑیاں ٹکیاں ہونیاں سن، ہیں جی؟ بالکل۔ اللہ بل رکھوا تھا۔ ہاں جی ویورز، اے آں میں کسی لے ساڑے روڈا پر، جیڑی با مغلہ نے کھوہ کولوں لکنی تے خادم آباد آلے پاسے جانی۔ تقریباً اس کی کوئی صاف صفائی نہیں ہوئی وی، اٹاں بٹے راہ چ پے وے تے پانی مڑی تے پھری تے سڑکاں چ اچھنا پیا۔ اج پانی گھٹ ہے کیونکہ پچھلے دو دن بجلی نہیں رہی، تے اس وجہ نال پانی لوکاں کی گھٹ لبھا تے گھٹ استعمال ہویا۔ اگے جلنے آں، تکنے آں نالی کتھا بننی پئی، او میں تساں دساں۔ سب سے پہلے میں تساں دسنا، میں پہنچی آں جتھے نالی بننی پئی، اتھے میں پہنچی آیا۔ اے تکو جیڑا پانی پروسنا پیا۔ اے پانی تساں دسنا ہوسی، انہاں پانی فی الحال اے اساں ڈکیا ہوا سی۔ اتھوں نالی شروع ہوئی اے، اے تک۔ اے نالی کٹن ہونی پی، اے بنوانے پے ساڑے حاجی یوسف ہور۔ اے پچھے انہاں نے گھر ہے۔ اے گھر کس نے نا؟ اے تاں دعا اس نا، او نہیں ہے، کیا کہندے؟ گلنواز۔ اچھا، ماموں گلنواز ہوراں نے مکان ہن جی، اے جڑے میں لسوڑے نی فلم دسی سی، اے لسوڑا ہے پچھے۔ او اوپر چوہدری طارق نے مکان ہن۔ تے اے وی شک اے وی حسین ہن۔ ٹھیک ہے جی۔ ادھر اپر ساڑے جڑا محلے نی کوئی میں فلم بنائی سی، ڈاکٹر شعبان ہور، انہاں نے مکان ہن۔ اے خادم اپر۔ اے کس نے؟ خادم عارف۔ خادم؟ خادم عارف۔ خادم تے عارف۔ بنی والے نے مامے۔ او اچھا، اچھا، اچھا۔ اچھا، اے بندے انگلینڈ وچ جنہاں نے مکان ہن سارے۔ حاجی یوسف ہور آپو نالی اپنے گھراں نے سامنے کھدانے پے، کیونکہ اتھوں کم از کم پانی نالی وچ جائے تے انہاں کی کوئی پرابلم نہ بنے، کیونکہ انہاں نے اپر گھر ہے، روڈ جانی، او اپر انہاں نے گیٹ ہے، پچھلا گیٹ، اے فرنٹ گیٹ ہے گلی نا، تے اے گیٹ پچھے لگا ہوا ایک۔ انہاں نے گھر گڈی جانی۔ اے بندہ لگا ہوا کم، اے انہاں کی لایا نے حاجی یوسف ہوراں۔ ہاں جی، حاجی یوسف ہوراں۔ ٹھیک۔ چنے بجلی شجلی چھکی ہوئی تاں مشیناں رکھیاں وا، بلکہ ڈرل لائی اس بڑی۔ اس ڈرل نال کم کرنا پیا۔ اے کوئی مال کڈی کڈی تے اے وی اتھے روڈا پر ہی سٹنا پیا اتھے۔ اے پاسا کرسو کہ نہیں؟ اتھے ہی رہسی۔ اچھا، اچھا۔ چوایا ہے کیونکہ اے راستہ پھر ہور سوڑا ہونا پیا۔ اتھوں اس نی حالت تکی سکنے روڈا نی کہ اتھوں موٹر سائیکل والا کس طرح کراس کرا۔ اے حالاں میں تساں دساں کہ اے دھوتا وا فی الحال روڈ۔ اور تھوڑے عرصے بعد اتھا پانی جڑا نا جمع جڑا ہونا نا تے پھر اے مڑی تے سروال جمی جانا۔ اتھوں گڈی موٹر سائیکل، گڈی تے خیر نکلی جانی پر اوکھی۔ موٹر سائیکل تے اتھوں بندہ پیدل وی نہیں نکلی سکنا، ایسا رستہ ہے اے۔ اے میں تساں دسنا سی جی، اج ایسا طرح اگر سارے اپنے اپنے مکاناں نے کول کول بنوائی چھوڑن نالی، تے پوری کسی دا روڈ صاف ہوئی جائے۔ پر ساڑے لوک کونی کیئر کرنے جی، کیا کریے؟ بندے مرنے پے، ڈھانے پے روڈ۔ حاجی ہور نکلی گئے، میں تکے نہ ہن ادھر گئے۔ جناب، اے نالی اتھا تک آئی، اتھوں اگے نہیں جان لگی، اتھوں پانی پھر روڈا پہ جاسی۔ ایک ہور تساں گل دساں کہ اس روڈا نی حالت اس تو اگے زیادہ خراب ہے۔ اے ادھر حاجی ہوراں نے مکان ہن، حاجی ہوراں نے بھرا لگنے نے یا کیا لگنے، می صحیح جا پتہ نہیں، بہرحال اے مکان انہاں نے۔ تھلے تے اے ٹوٹا ہے، گیٹ جس کی لگا ہوا، اس گیٹا نے سامنے نالی چھی تے اے ختم کیتی نا اے ایدا۔ تے ویسے پانی جانا اس راہ سی، انہاں اج تھوڑا جہا ڈکیا وا، تاں سو ادھر جانا پیا، پر اے ادھر جاسی تے ادھروں پھر اگے جانا اس طرح تے اتھوں اگے روڈ دو واری کراس کرنا، رار پار ہونا۔ اے جانا جی ماڑے مامے اشتیاق نے گھر اگے، انہاں نے اچھنے انہاں مکاناں دے پچھے، انہاں مکاناں دے پچھے انہاں نے مکان ہن، تے انہاں نے گھر روڈ جانی۔ گھرا تو اگے نکلی جانی بلکہ۔ اے تکی سکنے ہو، روڈا نی حالت کیا۔ اگر سارے لوک اس طرح نالی کڈھائی چھوڑن، بلے بلے کرنے ہو، اے روڈ بالکل صاف ستھری ہوئی جانی۔ ہاں جی ویور، اے ساڑا آ مین روڈ، اے پر انکل ظہور ہوراں نے مکان ہن، جڑے فوت ہوئی گئے، اللہ تعالیٰ انہیں جنت نصیب کرے۔ تے اے ڈسٹینس دسنی پئی۔ اج میں آیا واں ڈھوک مقدمہ، گالے لینے گھر جنہیں کہ آخنے۔ اے ساڑے استاد ماسٹر شبیر ہورے، انہاں نے مکان اے پہلے آدھا خچنے۔ اے پرانی حویلی ہے جا پوری، اتھوں بھی دسنی کونی تھی۔ پر چلو پھر بھی ایک بڑا سارا درخت لگا ہوا تھا انہاں نے پیڑ۔ آدھا اے اگے اچھو تے انہاں نے اگے نویں مکان ہن۔ تے نال جڑا ہے نا امباں نا بوٹا۔ اے گلی اگے جانی جی ڈھوک مقدمہ، موڑا مقدمہ، گالے لینے جی گھر ہے۔ اے جڑی گلی ہے، اے سارا آلے موڑا جانی نکلنی۔ تے اے ساڑے مامے کالو نے مکان ہے، ماما کالو جڑے ماڑے گوانڈی ہن انگلینڈ، تے اتھے ساڑے کول تھوڑے جے دور ہونے۔ اے رفیق بنائے مکان۔ کیڑا؟ اے۔ اے کالو دا۔ اے مامے کالو نی جگہ ہے؟ اچھا جی، اے مامے کالو نی جگہ ہے۔ اتھے ایک گیرج بنتا ہوا ماما تساں نا، تے تھوم تے مولیاں تے بوٹے بھی کوئی دو ترے چار لگے ہوئے۔ اے تکی سکنے ہو۔ تھوم ماشاءاللہ سوہنا لگا ہوا۔ اے فیکے ہی لایا ہوا سی۔ ڈھیر بھی فیکے لایا تے پچھے مکان بھی فیکے بنائے ہوئے تھے، اے جڑے برانڈے تے دسنے پے۔ او بوستان دا۔ اچھا، اے ماسٹر شبیر نے بھائی ہیں جڑے رشید، اے انہاں نا مکان ہے۔ تے امب انہاں نے بیڑی سمجھو آئی گئے۔ نہ، امب بسری دا۔ اے گلی جانی تے اے باہر نے، اے باہر نے۔ امب مائی بسری دا۔ اچھا، اچھا، اچھا۔ اے کوٹھی کس نی ہے جڑی سامنے نظر آنی پئی؟ عجائب دی۔ کس نی؟ عجائب۔ عجائب دی کوٹھی ہے جی اے۔ فاطمہ والے بھرا دی۔ اے ساڑے بھائی حسن دین ہن جڑے کدھا زمانے چ پکوڑے بنانے ہونے سن۔ اے او ہن، اے مکی دسنے پے سارے۔ اے اتھا رہنے، انہاں مکاناں نی دیکھ بھال کرنے واسطے۔ او پرانا جیہا بنگلہ کی دسنا، میں اتھا ہن جلیاں تکنا، او کس طرح ہے۔ اچھا، اے رزاق ہوراں دے مکان ہن۔ اے کوئی انکل رزاق ہن ساڑے، انہاں نے مکان ہن، اے انہاں دی بیک گارڈن ہے ادھر۔ پرانا شانا کوئی چڑھیا ہوا۔ اے تاں بیک مکان ہن، دروازیاں شازیاں لگیاں ہوئیاں سٹل۔ پا، اے کس بنائے نے؟ اے نویں مکان؟ افسر۔ اکثر۔ اچھا، کوئی اکثر صاحب نے، مکی پتہ نہیں کون ہن۔ بہرحال، اے انہاں نے مکان ہن۔ اے نویں بنتے ہوئے، آدھا کوٹھی جس ٹائپ ہے، پریں پچھے کوٹھی بھی دسنی پئی وچوں۔ تے اس پاسے بھی ایک سنگل مکان بنتے ہوئے۔ تے اے اگلی کوٹھی کس نی ہے؟ عزیز دی؟ کبیر۔ شبیر، ماسٹر شبیر۔ ماسٹر شبیر نے اتھا بنائے انہوں نے؟ ہاں۔ اچھا، چلو، اس نی کولوں بنانا ہے جی، میں چلنا ہے۔ اچھا، اے مائی بصری کوئی دسنے نا؟ میں تے نہیں واقف کونا تھیا، کیونکہ کوئی بڑے وڈیریاں وچوں ہن۔ پر ایک پرانی جی ٹینکی بھی بنی ہوئی، ٹینکی نویں بلکہ کندھاں پرانیاں ہن۔ تے ایک اگے مکان اچھنا پیا، اس نا کارنر ایدا۔ اے آپے بنیا نہیں یا کہ پہلاں؟ اے مالک آپے۔ اچھا، اے رستے مارے جی، اے چوک کپی نے، پھر اے رستہ بنتا جیڑی روڈ اچھنی پئی ہے ادھروں، مین روڈ والے پاسوں۔ تے اے ماسٹر شبیر ہوراں بنائی ہوئی کوٹھی۔ اے گیٹ لگا ہوا، اے باہر باڑیاں چ بنتے ہوئے، اے پہلاں کون سن، ادھر توتاں نے بوٹے شوٹے اتھا لگے ہونے سن۔ ہیں پا؟ ہاں۔ اتھے ایاں ویڑا جا پرانا جا پتہ لگنا سی، کوئی ٹوٹے ہونے سن، مکی یاد ہے۔ اے کندھ چڑھی ہوئی، اے کوئی پرانی دسنی تھی۔ پر تے ٹرالی بھی اچھنی دا تکی کنو۔ اگے رستہ ادھروں تھوڑا جا کھلا چاہی نا، اے موڑا وچ۔ تے تھوڑا کھلا ہوسی تے تو ٹرالی ٹریکٹر سوکھا نکلسی۔ نہیں تے ویسے اوکھا آ، اے نال وجنا اتھا۔ میں اپنی موٹر بائیک کیا کیتی، پار کری چھوڑیا۔ اے گلی ہے، ادھر بھی گیٹ لگا ہوا۔ اے کس نی باڑی ہے پا؟ مائی بصری۔ اے مائی بصری نے پا ہور دسنے، مکی پتہ نہیں۔ تے اے باغ تساں لایا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پا اپنے یعنی کہ گھر نا نکا جا گارڈن بنایا نے، جس نے وچ باغ لایا انہیں۔ تھوم، تھندیل، ادھر مٹر لگے ہوئے ہیں، ادھر بھی تھوم لگا ہوا، تے پالک شالک بھی لگی ہوئی پکوڑیاں شوڑیاں واسطے، گھر بنا سکنے ہو پکوڑے۔ کنک بھی ریڈی۔ تے اے باہر کس نے مکان ہیں؟ اے شبیر دے۔ اے جڑے باہر ہیں، او بھی؟ اچھا، اے ماسٹر شبیر نے مکان ہیں جی باہر۔ اچھا، تے اے کیڑی دیوار دسنی پئی جڑی؟ اے نوراں دا رشید۔ رشید صاحب، اے وی ہن کوئی جی؟ نوراں دا۔ نوراں دا رشید۔ اچھا، بابا ہاشم ہوسی نا انہاں نا، یا کونی پتہ می صحیح، پر اے انہاں نے کوئی مکان ہن۔ تکی سکنے ہو جس نے جس نے ہن، می پتہ کونی، چلو میں فلم بنانا چاہنا ہاں۔ اچھا، اے او جڑے پچھے مکان سے دسنا، بیک گارڈن دسیا سی، بیک یارڈ، اے او مکان ہن مائی بصری ہوراں نے۔ ساڑی دادی ہن یا نانی ہن، می پتہ نہیں۔ بہرحال، چلو جی، انہاں نے مکان ہن۔ تاں معاف کریا جے میں رشتہ غلط بلانا آ تاں، کیونکہ می صحیح جا پتہ کوئی نہیں۔ اچھا جی، اس گیٹا وچ بڑو تاں اے بھا اپنا حقہ رکھیا وا ٹپی تو بغیر، اے چولہا بھی ٹکا وا، موٹر ٹکی وی، کوئی پرانیاں پرانیاں چیزاں رکھیاں ہوئے نے، سامان شان۔ اے بکری نا کوئی منجی نا گائی نا کلا بھی ٹھوکیا وا۔ پرانے زمانے نا دسنا۔ اے کوئی پرانا پرانا سامان بھی پیا وا تے نال کوئی پانی دیاں بوتلاں جی ہن۔ اک اے گلاس جی ہن، کوئی بوتلاں نے۔ اے جڑا ایئر کولر جس کی آخنے سی، او ٹکا وا۔ اے باہر نکلو۔ ٹھیک ہے۔ اے ویڑا، اے پا کوئی پرانا پرانا سامان بھی رکھیا وا تھوڑا جہا۔ اے مکان ہن جی اس پاسے آلے، جڑے باڑیاں آلے سائیڈ پر ہن۔ ماشاءاللہ بیڑا تو بہت بڑا ہے۔ اے کوئی ٹالٹاں بنیاں نے پرانیاں پرانیاں، انہاں تھوڑے پرانے ڈیزائن ہی، اج کل تک لوک ٹالی شالی لوائی تے بنانے سارا کچھ۔ اے دلیج بنتی، اے مکان وی، اے پر مکان سارے خیر پرانے نے۔ اے توتاں نا بوٹا کوئی بڑا پرانا ہے۔ اے بیڑے چ لگا ہویا، کسے کی یاد ہوسی جس ویلے نا لگا، کیونکہ پرانا دسنا پیا۔ اے کوئی ماڑے کولا جا ہویا وا تھیا۔ کچھ ٹالی وچ نیلے، کچھ سکے ہوئے۔ اے تالا کیوں لگا پا؟ اے جنہاں تالا لایا ہوا ہے، کھولی اڑو کہ جے تالا نہ کھولیا نے تے پا بھی نہیں اندر جائی سکنا، تے اس نے حالت خراب ہو جاسی کہ ڈور تکی سکنے ہو کتنی خراب ہوئے گی۔ اس نا پینٹ شینٹ لہی گیا سارا کچھ، اے بہوں ہی خراب ہوئی گیا۔ باقی اے تخت تاک شاک اتھے ہی نے سارے، سارا کچھ۔ اے دروازی پرانی ہے کوئی۔ اے ہن میں اندر نہ جائی سکنا ادھر، کیونکہ اتھا وی سامان شن کوئی پیا ہوا تھیا۔ اے تساں نا بنگلو ہے جی، جیڑا کدے زمانے چ آخنے اسے چوارا، اے اس ڈیزائن نال بنیا، پر اس نی حالت اپروں تاں ٹھیک ہی ہے۔ ادھر اے صاف ستھرا ہے کیونکہ ادھر رہنے نے بھا ہور آپوں۔ ایک ہے کوئی چیز نایاب لگی ہوئی۔ سکنے جی لکھیا ہوا اللہ اکبر، یا اللہ تے یا محمد۔ اے کوئی پرانا تختی تے ٹکی ہوئی یا لگی ہوئی، مجھے پتہ نہیں۔ ایک بار ہمیشہ اپر ہوئی ہوسی، ایک بار لتھی تے اتھا لائی رہے۔ اے پوڑی اپر جانی پئی۔ اے بھا نا سامان شن پیا ہوا ادھر۔ اے پکوڑیاں چ ہن چلسی ترکڑی شکڑی، روزیاں وچ سوری۔ حقہ پیا ہوا، ککڑی۔ اس نے اپر نالا ایک اے اگے وی لگا ہوا، پانی جیڑا اگے اچھنا بیڑے۔ اے پرانی دروازی ہے، تساں کی یاد ہوسی، اتھوں باہر تکنے ہوئے ہوسن۔ تھوڑا تھوڑا گھاہ شاہ جمیا ہوا ہے، بوٹے وی جمے ہوئے۔ اے تک بھا تھوم گھر وی لایا ہوا تھوڑا جہا۔ اچھا، اے امروداں نا بوٹا لگا ہوا بڑا سارا، کافی تگڑا درخت ہے۔ اے کاٹھ شاٹھ پیا ہوا ادھر، ایک ادھر کیڑے مکان پٹے ہوئے نے، اے تھوم ادھر وی لگا ہوا۔ ویڑے چ بھا کافی سارا تھوم لایا ہوا تے کوئی مکان ادھر پٹے ہوئے بانا سی بھا۔ اے دکھ انہاں نا کاٹھ شاٹھ پیا ہوا کافی سارا۔ اے مال آلے مکان ہن، ایک او ترکڑ پیا ہوا بڑا سارا۔ ادھر وی تھوم لگا ہوا، ایک توتا نا بوٹا تے اے مالٹے وی ہن۔ بھا جی، اے لکڑ کیڑے مکان تو لتھی ہے؟ او جیڑے باہر نے؟ اے پیور دیار ہے جی، جیڑا اج کل لبھنا ہی کونی۔ جے لبھے وی تاں سونے تو مہنگا ہے اے۔ اے میں تساں کی دسی سٹاں، اے دیار کونی لبھنا اج کل۔ ہن ایک اے مکان ہے، اے وی تکی کنو، ایک اپرلا بیڑا تے ایک بنا بیڑا ہے اس نا۔ می پتہ نہیں ایک جس جس نا تکی کنے آئے۔ اتھے نکے نکے کافی سارے بھا نے دوتر پوتر۔ اچھا، اے مکان اے بچے کھیلنے پے سارے۔ کوئی مالٹے کھانے پے، کوئی کھیلنے پے۔ ہیلو۔ اے دکھ جی پورا مکان ہے وی، اے اتھوں سٹارٹ ہونا نے۔ اس نے اگے برانڈا آ جی۔ الحمدللہ ٹھیک ٹھاک کھلتے ہوئے، بہرحال انہاں کی جلدی ریپیئرنگ چاہی نی تھی، کیونکہ کافی پرانے ہوئے ہوئے۔ اے تاں پوڑی اپر جانی۔ باہر جیڑی نال اس نے ٹوٹا ہے نا، اس تو باہر تکی سکنے نظارے۔ اچھا، اے وی ساڑے ماسٹر استاد شبیر ہوراں نے بھائی رشید نے مکان نے باہر جیڑے نویں دسنے پے آئے۔ اے جیڑے نے بھا اپنے ڈنگر مال بدھا آ، تے اے باڑی جیڑی ہے نا، اس نے وچ سریاں شریاں کوئی رڑی وی۔ اے جنڈ کوئی پرانی ہوئی تھا، جیڑی کپن گئی۔ اے ہن مکان میں نہیں پتا کسا نا پرانا مکان ہے باہر۔ اے بھا کوئی لکڑی کنڈا اکٹھا کیتا ہویا سارا کوئی سامان شان وی۔ تے او پرے نویں مکان بنتے کسا نے، او نہیں پتا جا کس نے۔ اے مکان جی بھا دسنے کوئی خالہ اختر ہن، میں پتہ نہیں کون ہن۔ اس طرح میں نہ جانا۔ رشید ہوراں دی بھین۔ اچھا، رشید ہوراں نی سسٹر ہن جی، انہاں نے مکان ہن۔ اس نے چار چفیریاں کندھ چڑھی ہوئی ہے، اتھوں اگر سٹارٹ کرو تے او پریاں پھری تے اچھنی، باہروں باہر ادھر وی اچھنی پئی کندھ۔ اس پاسے وی اے باڑی ہے پوری تے اس نے ادھر اپر وی کندھ چڑھی دی۔ اے کوئی پرانا ایک مکان ادھر دسنا پیا، پتہ نہیں کیڑا کس نا۔ ادھر مال شال تے اے ٹولٹاں نے دو تے اے سٹور روم بنی گیا۔ اے وی لکڑیاں کوئی، اے نویاں لکڑ پئیاں نے جی، اے بھا اپنے کول رکھیاں نے کٹا کے۔ اے کس دی لکڑی ہے؟ واہ جی واہ۔ ادھر مالاں ڈنگراں نوں کترا پیا وا۔ ہن زاناں ہوئی گیاں تاں میں جانا وی جلدی ہے۔ اعظم نے جی سارا پٹ پٹ ہوئی گیا۔ اے ساڑے چاچے اعظم نے مکان۔ بالکل۔ اچھا، اتھے پرانے پہلے مکان ہونے سن اے؟ اے توڑی توڑ گئے سن۔ ٹھیک، اے پٹن گئے نے جی، اے تساں نے مکان، چاچا اعظم تے چاچا خادم۔ اگے ہن کنے نکلی گئے۔ ٹھیک، اے کنے نویں کڈے نے ہن؟ ہاں، ہن اگے بنو سینٹر۔ ٹھیک، تے اے حویلی کس نی ہے جیڑی تے بنتی؟ اے رشید نے۔ اے وی۔ اے برمنگھم۔ رشید صاحب نے جیڑے برمنگھم والے، انہاں نی ہے۔ تے اے نویں کنے نکلی گئے نے، بلکہ بھرن گے کنے۔ ماشاءاللہ، کنا ٹکی گیا جی، پتھر تھلے سٹیا نے۔ اس تو اوپر مسالہ پیسی جڑا بجری لا ہوسی، سریا شریا۔ تے اے اس نے بیڑے وچ سریا نا بوٹا بھی آ، تے بور بھی ہونا پیا۔ اے کیا پرانا کوٹھا جا رہی گیا؟ یہ دسو نا، 130 فٹ ہوئی گیا۔ 130 فٹ بور بھی ہوئی گیا۔ اے مکان کس نے نویں جڑے نے؟ یہ پر خالد نے تے ماچے فاروق نے۔ خالد نے فاروق نے نو۔ خالد فاروق، ٹھیک۔ اے ہن تکی سکنے ہو جی، اے مقدمہ نا موڑا پورا میں پھری آیا۔ ہاں، تے اٹاں نا توڑا ہے، چٹھا وہ لگی گیا۔ اچھا۔ اے اٹ نکلی جی مکاناں نی ساری۔ ادھر تو پار بھی۔ تے ادھر جاؤ تے اے تک اپر پئی مٹی نے تھلے بھی کچھ۔ تے کچھ اے بڑا چکا لگا ہوا۔ دوئے مکان ہن شروع کرنے لگے، اگے سامنے یہ پٹنے بڑے۔ اے لے۔ ہاں، یہ لگے ہوئے پرلے سرے پر۔ اے ادھر کسے زمانے کوئی گلی ہوئی، راہ ہویا کچھ، پر ہن بند ہویا وا۔ تے ہن اتھوں ہے تاں میں پرے مٹی نے جانا پیا۔ میں نماز بھی پڑھنی تے اے بیڑے نے باہرلی سائیڈ پر بور ہونا پیا۔ کوئی حاجی صاحب لگے ہوئے نے۔ اے پرانے مکان نے جڑے کل آنے پٹساں انہاں کی، بلکہ پٹنے شروع کیتے ہونے اج۔ اے خان اٹاں صاف کرنا پیا۔ خان صاحب کیا حال ہے؟ اے بور ہونا پیا جی، کدے تکو تساں تے اے بشکار ہے وچ۔ اے چین کپی لگی ہوئی۔ سریا نے بوٹے نے تھلے بور ہونا پیا۔ اے ادھر کندھ پھری گئی، میں ادھر کدے آیا ہی نہ، بڑا عرصہ ہوئی گیا، پتہ کوئی کدھر جانی پئی۔ او مکاناں نال ٹچ ہوئی گئی۔ بور جنے آخنے 125 تو 30 فٹ ہوئی گیا۔ تے کتنے پر پانی آسی؟ پانی ہے ہن اللہ ہی منظور، جس وقت۔ نہ، ویسے اندازہ تو ہونا نہیں کہ۔ 150 تک ہے۔ 150 تک ہونا۔ 150 تک آئی جاسی؟ انشاءاللہ، انشاءاللہ جلدی آسی۔ تساں آخیا 150 تک، میں نا 130، 35 تک اچھا ہے۔ اے دعا کرنا ہے چاچا، میں بھی تو تساں بھی کرے۔ بالکل، انشاءاللہ۔ اے ٹھیکیدار لگا اچھنا انہاں نا۔ کہ ہتھ بدھے پچھے پتہ لگنا تے اے مزدور لگے ہوئے نال خان، سارے ماڑے بھرا۔ اے کنے بھی پٹی اڑے اتھے، کنے پاٹے سارے۔ او اوپر چھت بھی پٹنا پیا نے، او دا ہے۔ او دو ترے بندے لگے ہوئے اوپر بھی۔ اے کوئی ککڑاں نی کوٹھی ہوئی، پتہ نہیں کیا۔ اے دا سارے سارے مکان ہے جی۔ ٹھیک ہے، کوئی پرانی ٹوائلٹ دسنی پئی بشکارا وچ، اے جا بچی ہوئی، اس نا کوئی پتہ کیا۔ ایک اے پرانی کندھ رہی گئی، اے ٹالٹاں وی کوئی پرانیاں جیاں دسنیاں مکی، نہ اے نویاں بنتیاں ہوسن، پر ہلے ہن ختم ہی ہوسن تھیاں، پتہ لگنا۔ اے ادھا کنے شنے بھرے ہونے، بھری اوڑے نے تے اے ریت شیت پئی بجری شجری۔ تے ہمیشہ کیا خان ہور لے گئے کدے۔ ماڑے ماموں نواز سن بھی ملے سن اگے۔ اے تھوم لگا وا، ماشاءاللہ، چنگا تھوم لایا انہیں۔ اے بھا ہی لایا بس سارا۔ او چکا چوئی لگا انہیں۔ اے تو ہن اندر آئی جاسی تھوم۔ اے بٹے جناب لکھتے نے تساں نے مکاناں نے پرانے جڑے، اے بھی بڑے نایاب بٹے نے۔ اے کندھ ادھروں پرتی بھی بلکہ۔ تے اے امروداں نے بوٹے کی کیارا چڑھیا وا۔ اے پتھر ہن جڑے بڑے صاف صاف کنارہ کیتے ہوئے نے اور بڑے قیمتی تے نایاب پتھر لکھتا وچوں۔ اس لیے لبھنے کونی ہن۔ نکا بوٹا ہے امروداں نا، چڑیاں ہی کھانیاں رہنیاں تھیاں اس نے نالوں۔ ایک پراں ہے اس تو۔ اچھا، اے مکان وچ آئی گئے جی، جڑے میں پچھوں تک ساں۔ اے ہن فرنٹ پر میں گیا انہاں مکاناں نے۔ اے کس نے مکان نے؟ اے ماسی اختر نے۔ اچھا، اے ساڑی خالہ اختر جڑے نے، انہاں نے مکان نے۔ امبے نا بوٹا اتھا بھی ہے۔ ایک او پچھے لگا وا بڑا بوٹا، کمیاں بیٹھیاں پر بولیاں پیاں۔ انہاں مکاناں نے بارے جلدی کوئی سوچو، ٹہنے لینے آ تکی سکنے ہو، کیونکہ انہاں پر درخت جمی ہے۔ مقدمو جلدی مڑو تے اپنے اپنے مکان سنبھالو، نہیں تے گئے نے۔ یہ تو پٹھا پئی جاسی نا۔ پٹھا تے چلو نہیں پینا، پر مکان ٹہی پے تے پھر او زیادہ وقت کرنا پینا نا۔ اپنے ہتھاں نال صاف صفائی نال پٹو، پھر صحیح رہنا بندہ۔ جس طرح اے پٹن گے نا ہن۔ اے پٹن گے دیہاڑی۔ ایک اے امباں نا بوٹا ہے جی ادھر۔ تے اے باہر کس بنائے ہوئے نے، اے پارا مکان؟ اے علی محمد، چاچا علی محمد نہیں فوت ہوئی گئے۔ ہاں، چاچا علی محمد، اے انہاں نے مکان ہیں جی، پتہ نہیں ہن۔ ماسی تاج۔ او ہاں، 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 بالکل، بالکل۔ اے خالہ تاج ہوراں نے مکان ہیں جی۔ تے ایک کندھ اتھا دیوار کوئی نویں چڑھی ہوئی دسنی وی ہے، پتھراں نی ہے، پر ویسے سیمنٹ نواں لگا۔ نویں نہیں، بڑی پرانی دیوار۔ سیمنٹ نواں لگا پر۔ ٹھیک ہے۔ اے وی ٹوٹا پورا جڑا نا سریاں تے جماں رلیا وا اس نے وچ، پٹھے یعنی کہ رلے ہوئے مالاں نے۔ اچھا جی، اے مکان بہت پرانا بند ہے، کوئی تالا دسنا پیا کہ میکی لایا ہوا انہاں کم سے کم وی 20 سال ہوئی گئے، اس تو اوپر ہی ہوسن، تھوڑے نہیں ہیں۔ اے ڈوراں شوراں کونی کھلیاں، اے تقریباً 30 تو 35 سال می شکا لگنا ہوئی گئے۔ بوٹے درخت اپر جمے ہوئے تکے نا۔ اچھا، ایک اس کی تالا کوئی نہیں ہے، اس روما کی بھی تالا کوئی نہیں، تے اس کی بھی لگا ہوا، اس کی بھی کوئی نہیں۔ بلکہ تالے نہیں لگے ہوئے، جندرے لگے ہوئے۔ کسے زمانے جندرے تے کنجی جڑے ہونے سی نا، او لگے ہوئے، تالے نہیں۔ تالے تے اج کل آخنے نا جڑے نویں ہونے۔ تے جندرے تے کنجیاں آلے مکان ہن پرانے۔ اے اندر دیکھو انہاں، الحمدللہ، الحمدللہ، جے لکڑی ثابت ثبوت ہے اور ٹھیک ہے۔ اگر لائی جائے ہن تاں ٹھیک ہے، نہیں تاں اے حساب ہوسی۔ اس طرح سیک کھائی اڑسی تے پھر انہاں ککھ نہیں بچنا۔ اے سیک ہن پینی جانی۔ یا جس طرح بھی ہے، کیونکہ اس مکانے نی سب نالوں زیادہ حالت خراب ہے۔ تے بھا نا نکا ماڑے نال کھلتا وا، تو آنا ساڑے کول چابیاں اس لیے انہاں تالی نیاں کونی۔ تکی سکنے ہو جی، ایک دلیج جی بنی ہوئی۔ آ جی میں تھوڑے جے گھر دو ترے جڑے آخری سے پھری تے آیا۔ تے ادھر جنے پھر لگے ہوئے، جڑا میں تساں پہلے بانا سا کونا پٹو، اے لگے ہوئے پٹنے پہ، اور رڈی پٹنے پہ۔ اے چھوڑنا نہیں، اے کنے پٹ ہے صحیح جنا کوئی۔ ہائے جنیا، مان نال نہیں ریساں تہاڑیاں، تکی سکنے ہو۔ اے ٹرالی نا راہ بنسی جی، ویسے رکشا شکشا یا چھوٹی گڈی نکلی جانی تے بڑی گڈی واسطے ایسا پرابلم ہے۔ ادھروں گلی ٹھیک اچھنی پی، او پچھلا موڑ بھی تھوڑا جہا سوڑا ہے۔ اے بھی صحیح ہے، تے اے جڑا اگلا مکان ہے نا، اے تھوڑی جہی رکاوٹ کرنا تھیا، پر گڈی نکلی جانی۔ کیوں جی؟ اتھوں گڈی نکلی جانی، اتھوں کو؟ سوکھی۔ سوکھی نکلی جانی۔ بس ٹھیک ہے جی، گلی پوری سمجھو کہ توڑ محلے چ پھری گئی۔ تے میں جس ویلے اتھے آیا سا تو لائی مکان سے، ادھر اس ماڑے پچھا کچھ بھی نہیں سی، اے باڑیاں ہونیاں سن۔ دو کمرے رہائش واسطے، فرسٹ کلاس، 5 5 گز، ایک سٹور ہے۔ ٹھیک۔ تے ایک اگے نال کچن ہے، تے برآمدہ بس بڑا ہے۔ صحیح۔ اٹ تے بٹا دی طرح لکھدا کہ اے بچسی، دیواری چار چویری، دیواری چار دیواری بھی ہو جاسی۔ بچسی، پھر بھی بچسی۔ کیونکہ اٹاں نے تو بہت بڑے چکے لگے، میں پرے گیا تکیا۔ مکاناں پر پٹنے پے۔ اج آؤ پٹنا سن میرے خیال۔ 13 انچی نی دیواراں ہی ہیں۔ صحیح۔ وہ بچی ہے۔ اچھا جی، اے مکان بھی ہن پتہ لگا، اے ساڑا عمران جڑا ہے، چاچے رمضان نا نکا، اس نے ساوریاں نے۔ تے اتھا میں اندر نہ جائی سکنا کیونکہ اتھا اندر لگا ہوا بڑا سارا جندرا۔ آدھا گیٹے لگا ہوا، اتھا اس نا مطلب بندہ کوئی نہیں۔ ادھر بھی جندرا لگا ہوا۔ ایک کوٹھی بنتی ہوئی بڑی ساری، جڑی میں پہلے فلم سے میں دسی، اے او تک جانی۔ اگے ایک ماسٹر شبیر والی کوٹھی شروع ہوئی جانی سی۔ اے پچھے اس نے مکان سارے بنتے ہوئے، میں ادھر جائی نہ سکنا ادھروں، کیونکہ میں جلدی وچ ہاں۔ اے تک سے دسنی ہوسی شاید۔ اے مکان ہن جی ساڑے مولوی سرور ہونے سن، اللہ تعالیٰ نے جنت نصیب کرا، فوت ہوئی گئے۔ انہاں نے تے ٹوٹا بھی نہیں پتا، انہاں نے ایک سا ہور نہ آیا۔ اے باقی نا مقدمہ نا موڑا جا پچھے رہ گیا ماڑے۔ اے جی ماڑے ماموں جلے تھومے پانی پانے واسطے۔ جناب میں جلیا تھومے پانی پانے واسطے۔ ماشاءاللہ دھنیا لایا وا، تے تساں نے نصیب وچ جے ولایتیو آئے ہو تے کھاؤ کھلے کھلے۔ اے آ تکی سکنے ہو نا کہ خالی بالٹیاں۔ ماشاءاللہ۔ بالٹیاں تک دوئے بھریاں۔ کوئی بہت ہے پانی۔ ہاں۔ اے پیپ کونی لائے نے؟ پیپ میں ٹائم لگسی۔ ہالا، چلو۔ میں کہا راتی ہل مارا نا۔ ٹھیک، ٹھیک۔ کیتا میں کہا میں بیٹھا۔ چلو۔ ہاں، چلو خیر ہے، کل پیپ۔ ہالا آرام نہ جائے۔ اے شام نا ویو ہے جی، ہن مغرب ہونے لی کوئی 10 منٹ رہی گئے تقریباً۔ سورج بس تھلے گیا وا، چڑھ جا تھے۔ اج دیہاڑی تھوڑی تھوڑی دھپ نکلی رہی، پر زیادہ چڑھ رہیا۔ اے کوئی لگے اچھنے، ایک خان صاحب ہن، ایک چوہدری جمیل، تے نکا جمیل نا می شک ہے، یا خان نا نکا ہے او۔ اے ادھر ماواں تھومے کی پانی پانے تے گئے وے۔ او دا بانے پہ۔ میں ککڑ ڈکن لگا ہاں۔ اے دا حاجہ پچھے ہے۔ دو رہ گئے، باقی سارے گئے لگے۔ ادھروں باہر مڑی آئے۔ مڑی آئے ہو؟ جی، مڑی آئے۔ کس طرح گیم؟ گیم کوئی نہیں، مس کھیلنی نہیں ہویا، مڑی چھوڑی ہے ادھا جی۔ نالے پھر نماز شاید پڑھی سی نا۔ یہ کام کر رہا ہے۔ ارے بہت ہے۔ بہت زیادہ ہے۔ وہ پوچھے گا یہ۔ ہاں، کرنا ہے یہ پچھلے سال۔ ابا جلے انہاں نے میں ککڑ ڈکساں، تو ماواں ادھر لگے اچھنے۔ تیار ہے، چلو۔ جاؤ سارے۔ صبا، السلام علیکم۔ آخو وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ او نسی، او دو نسی گئی۔ او کی نسن دیا؟ ہاں۔ ساتھ نہیں چڑھیا؟ او نکا بچہ تو ہے۔ ہالا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، کچھ بالکل ٹھیک ہے۔ چلو صحیح ہے۔ انشاءاللہ۔ پہلے دوروں آنا لینا، یہ کوئی نہیں۔ ہاں جی ویورز، اج نا ولاگ تساں ماڑا تکیا ہوسی، تے امید کرنا ہے کہ تساں کی چنگا لگا ہوسی۔ اگر چنگا لگا نے تے لائک شیئر وی کریا ہے تے نال سبسکرائب وی کریا ہے۔ تے اج میں ایک جگہ پر گیا ساں، ڈھوک مقدمہ والی۔ اتھے میں جس مکانے واسطے سپیشل گیا ساں، او مکانے نی ماڑے کول چابی کونی سی، اور جڑا بندے کول چابی ہے، چاچا ساڑے رمضان، او میکی ملے کونی، میں لوڑنا رہیا پر انہاں نال ملاقات نہیں ہوئی۔ اس وجہ نال میں اس مکانے نی ویڈیو نہ بنائی سکیا۔ تے انشاءاللہ بہت جلدی او وی میں تساں نال شیئر کرساں، اس مکانے نی ویڈیو وی بناساں، اور ایک قبرستان نی ریکویسٹ آئی وی، او وی بناساں، تے تساں نال ضرور میں شیئر کرساں۔ تے غلطی گستاخی معاف کریا ہے، تے دعاواں چ میکی وی یاد رکھیا ہے، تے اپنا بہت بہت خیال رکھیا ہے۔ تے کل تک میکی دیو اجازت، انشاءاللہ بشرط زندگی کل ملساں ایک نویں ولاگ نال۔ تب تک کے لیے مجھے دیجیے اجازت، اللہ سوہنے نے حوالے۔ خدا حافظ۔